يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين۔ اے رسول، سر بکن ہرچی کہ پہ تو دیم دیگ بتگ چہ تئی پرورتگار ءِ نیمگا، و اگاں چوش مکن ئے گڑا بزاں تو ہچ نہ رسینت آئی ءِ پیغام۔ و اللہ تئی نگہداریا کنت چہ مردماں، بے شک کہ اللہ پہ تچکیں راہا نیاریت کافراں۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اللہ ءِ ہمے حکم ءِ رہبندا اللہ ءِ دراہیں احکام پہ ما رسینتگاں و ہچ پشت نہ گپتگ۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، من شمارا یک ہنچیں اسپیتی ءِ سرا ویل کتگ کہ آئی شپ چو آئی روچا ایں و چہ آئی چوٹ نہ بیت بغیر ہما کہ آئی نیست و نابود بیگی ایں۔ سنن ابن ماجہ۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، چشیں عمل ہچ نیست کہ آ شمارا گوں اللہ نزیک کنت، بلے من آئی حکم شمارا داتگ، و چشیں عمل ہچ نیست کہ آ شمارا چہ اللہ دیر کنت، بلے من آ شمارا گوشتگوں۔ مستدرک حاکم۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان فرمائینیت، ہر کس کہ بگوشیت کہ محمد صلی اللہ علیہ وسلم چیزے چیر داتگ چہ اللہ نازل کتگیں وحیا، گڑا بے شک کہ آ دروگ بندی۔ صحیح البخاری۔ حجۃ الوداع ءِ گڈی آخری خطبہ ءَ گنجیں صحابیانی دیما واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت، شمارا منی بابتا قیامت روچا جست کنگ بی، نی شما چے گوشیت کہ من رسینتگ یا ناں؟ آ درستاں بہ یک زبانا پسو دات کہ تو رسینتگ و ادا کتا و نصیحت کتا۔ گڑا آئیا فرمائینت کہ اللہم اشہد، اے اللہ گواہ بی کہ من رسینتگ۔ صحیح البخاری۔ حدیث ءَ ہستی کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ صحابیاں پہرہ دات، تا ہما وہدا کہ اللہ ءَ اے آیت نازل فرمائینت، واللہ یعصمک من الناس، گڑا واجہ ءَ گوں پہرہ دیوکاں گوشت کہ واتر کنیت، بے شک اللہ ءَ منا رستگار کتگ۔ سنن ترمذی۔ قل يا أهل الكتاب لستم على شيء حتى تقيموا التوراة والإنجيل وما أنزل إليكم من ربكم وليزيدن كثيرا منهم ما أنزل إليك من ربك طغيانا وكفرا فلا تأس على القوم الكافرين۔ بگوش کہ او کتابیاں، شما ہچ پہ راہا نہ ات، تاں ہما وہدا کہ شما برجاہ بدارت تورات و انجیلا، و ہرچی کہ دیم دیگ بتگ شمئے نیمگا چہ شمئے پرورتگار گورا، و الما گیش کنت بازینیا آیانی ہما چیز کہ تئی نیمگا دیم دیگ بتگ چہ وتی پرورتگار گورا سرکشی و کفر تہا۔ نی افسوس مور کافریں قوم سرا۔ بزاں یہود و نصاریاں بگوش کہ شما ہچ دین سرا نہ ات تاں ہما وہدا کہ شما اللہ دیم داتگیں کتاب، بزاں تورات و انجیل سرا عمل بکنے و ہرچی کہ آیانی تہا ہست آیاں بزیرت، ہنچو کہ اشانی تہا محمد عربی صلی اللہ علیہ وسلم آیگے و نبی بیگے مژدہ ہستیں و آئی سرا ایمان آرگے حکم ہستیں۔ ہمئی رہبندا آئی سرا و آئی ہمراہیا دیم داتگیں قرآن سرا ایمان بیارت و آئی حکماں بزیرت۔ زانگ لوٹیت کہ محمد صلی اللہ علیہ وسلم آیگا رند پیسریگیں شریعت دراہ منسوخ بتگاں، ہمودا کہ قرآن و حدیثانی تہا آیانی خلاف اتکا۔ نی نجات و کامیابی ایوکا محمد صلی اللہ علیہ وسلم قرآن رندگیری کنگے تہا انت۔ إن الذين آمنوا والذين هادوا والصابئون والنصارى من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلا خوف عليهم ولا هم يحزنون۔ بے شک ہما کہ مسلمان انت و ہما کہ یہودی انت و ہما کہ استار پرست انت و نصارہ انت، چہ اشاں ہر کس کہ ایمان بیاری اللہ سرا و آخرت روچ سرا و نیکیں کار بکن، نی نا کہ ترس بیت آیانی سرا و نا کہ آ گمیگ بنت۔ اے آیت لوٹ ہمے نیمگا دلگوش کنگ انت کہ ہشکا کجام یک مذہبے نیمگا وتی نسبت کنگ، وتا ہشکا مسلمان گوشگ، وتی جماعتا وشیں نام پر بندگ کار نہ داں۔ کامیابی واسطہ اللہ سرا و آخرت روچ سرا کاملیں ایمان و یقین آرگ لوٹی۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم شریعت و سنتانی رہبندا نیکیں عمل کنگ لوٹی۔ اگہ ناں ہشکیں نسبت کس کار نہ داں۔